اسلام عليڪم ساٿيو مان آهيان توهان جي پنهنجي محموده ۽ اڄ اسان جي پريس ڪلب ۾ هڪ عجيب و غريب جوڙو پهتو آهي جن پيار جو پرڻو ڪيو آهي هاڻي هنن کي هڪ ٻئي ۾ ڪهڙي ڳالهه نظر آئي ۽ ڪهڙي مجبوريء تحت هنن پسند جو پرڻو ڪيو آهي اچو ته هنن جي زباني هنن کان پڇون ٿا اسلام عليڪم. وعليڪم السلام. اڇا توهان مون کي اهو ٻڌايو ته. هڪڙو منٽ بيهو. جڏهن توکي چوان ٿي ته هر ڀيري به ڪال نه ڪر نه ڪر نه ڪر تو ۾ معنيٰ ايترو شرم نه ٿو ٿئي نه تون بي ديدون آن بيگستا مان نه ڪئي آ نه مان نه ڪندم نه توسان شادي تو ۾ جڏهن ڏيڍ سو روپئي جيتري طاقت ناهي ته مون کي ڇا پاليندي مان بس توکي هاڻي ڇڏي ڪري مان هاڻي پريس ڪلب چڙهي آن نئون گهوٽ سان ساڙ سڙيو وڌي ها جي ادي. اڇا تان اهو ٻڌايو ته تهان پسند جو پرڻو ڪيو آ؟ جي ادي ها مان پسند جو پرڻو ڪيو آ. اڇا ڇا سوچي ڪري هي تهان کي پسند آيو ڇا جي ڪري تهان هن سان شادي ڪئي؟ ادي مان ائين بس بيٺي هيم هي پهريون پاٺا ميڙي پيو ته اسان جي پاڙي واري جو گڏهه مري ويو جيئن جو گڏهه مري ويو ته اهو گڏهه جي جاء تي پاڻ ڍڪيو اچي جو گاڏو ڇڪيائين اچي جو گاڏو ڇڪيائين مون کي همدردي سان پيار ٿي ويو. اڇا اڇا پوء توهان شادي جو فيصلو ڪيو ته مون کي هن سان شادي ڪرڻ گهرجي. ها مان چيم ويسي ئي تئو ملڻو آ پوء بهتر آ هن سان گڏجي مليان. اڇا اڇا ۽ هاڻي توهان ڇا ٿا چوڻ چاهيو ته توهان کي ڇا ڇا کپي؟ مان چوان ٿي هڪ پراڊا گاڏي هجي ٻه ٽي پويون گارڊ هجن مان کي توهان ڇا ڏيندؤ اها مون کي سيفيلٽي ڪندا آهن سيفيٽي ڇا سيفٽي سيفٽي ها سيفٽي مون کي خطرو آ هنن جي ڀائن مون. اڇا هن جي ڀائرن مان ڪهڙا هن جا ڀائر نالا ٻڌايو. علي گل ملاح آهي هن جو ڀاء سهراب سومرو آهي هن جو ڀاء واحد رضا سورياڻي آهي هن جو ڀاء مون کي خطرو انهن مان آ. اڇا توهان کي انهن مان خطرو آ. جي جي. اڇا توهان کي ڪو نقصان پهچائي سگهن ٿا. ها اهي اڳي ڏينهن معنيٰ وڏو ڦوڙ هنيائين اتي مون کي ڌڪ لڳل ٿي ڏسي رت وهي ٿي. او مائي گاڊ. ها اتي معنيٰ جو ڪو پٿر هنيائين. ڪنهن توهان کي پٿر هنيو علي گل ملاح يا. واحد واحد هنيو علي علي گل ملاح ان دبئي هو اتو مون کي ڌمڪيون چورائي پيو ته توکي مان نه ڇڏيندم، پسٽل جا فير ڪيا ۽ لاهور ۾ هيو دبئي. اڇا توهان کي واحد سورياڻي جيڪو آ پٿر هنيو. جي ها واحد سورياڻي پٿر هنيو، ڪشمور ۾ هيو ڪنڌڪوٽ ۾ اتو پٿر جي هنيائين، مان هتي ڪراچي ۾ مون کي هتي لڳو. او مائي گاڊ السلام عليڪم. وعليڪم السلام. توهان جو نالو؟ پپن. اڇا توهان اهو ٻڌايو ته توهان پيار جو پرڻو ڪيو آهي؟ جي ها مان پيار جو پرڻو ڪيو آهي. توهان اهو ٻڌايو ته توهان کي هن ڪنوار ۾ ڪهڙي خوبي نظر آئي جو توهان پسند جو پرڻو ڪرڻ تي مجبور ٿيا؟ مان ني پاٽا پيو ميڙيان، پاٽا ميڙيندي ميڙيندي منهنجي نظر هن تي پئي، ڏاڍي مون کي وڻي، هيء ڀت تي جيڪا آهي نه ڇيڙا پئي تپي. مان چيم ڏاڍي ڀلي آ، گهر جو ڪم ڪار ڪري ٿي، ڇيڙا به اهڙي طريقي سان پئي تپي. مان چيم بس منهنجي به ڀت ڀڳل آ، گارو ڪري ڏيندومانس ني، ٺاهي وٺندي. بس پوء وڻي وئي، پيار جو پرڻو ڪيومانس، هاڻي مون کي تحفظ گهرجي. اڇا توهان جي چوڻ جو مقصد ته ماشاء الله سلجهيل آهي گهر کي به سنواري سگهي ٿي سلجهائي سگهي ٿي. جي ها جي تڏهن ته وڻي پئي. ها اڇا هاڻي توهان جو ڪهڙو مطالبو آهي؟ مون کي هاڻي تحفظ گهرجي اسان کي تحفظ گهرجي تحفظ گهرجي اسان کي مون کي ڀؤ ٿو ٿئي. اڇا ڪنهن کان توهان کي ڀؤ ٿو ٿئي؟ هنن جي پڦين کان ٽي پڦيون اٿس. نالا ٻڌائيندو؟ جي ها، فضيلت ماسي بيگم، ماسي موران، ماسي ڇپران. ان ٽنهي مون کي جيڪو آهي نه ڪيسن جون ڌمڪيون به ڏنيون ۽ جيڪو آهي پنهنجا ٻار پڙس به موڪليو مون کي ٻار ڏني هو ڏاڍا پٽي ڌڪ به هنيا هو مون کي. اهي ڳالهيون نه ڪندو ڪر شرم اچي. اڇا مطلب پيار ۾ تان ايترو ڪجهه برداشت ڪيو آ. جي ها هاڻي مون کي تحفظ گهرجي تحفظ گهرجي بس مان تان ڏي تڏهن آيو آ. ها. هتي کني ته سهي پٺي ۾. پياري منهنجي پياري. ها جي ته ساٿيو توهان هنن جي جيڪا آهي درد جي ڪهاڻي جيڪا به توهان ٻڌي سو هنن کي تحفظ کپي ڇو جو هن کي ڪنوار جون جيڪي پڦيون اڙي اڙي يا ماسيون هن جي ڪال اچي ٿي نويد جي ها نويد نويد ايم سوري تون ليٽ ڪري ويٺو آهين ها مان هاڻي بس پريس ڪلب چڙهي مان يقين ڪر نه هاڻي ته بس انشاء الله بس مٿي مهيني مان پٽ جي ڇٺي ڪندم ئي جان الائي ڪيترن ڪيترن ماڻهن جا فون ٿا اچن سڀ ڇڏي مون تي آئي آ شابس هجيس بس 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 I'm sorry Naveed Solangi I'm sorry هي چوٿون هيو ڇا آهي نارمل آهي نه اهي ته ڪو مسئلو ئي ناهي اسان جو. اڇا ساٿيو توهان ٻڌو ۽ توهان به يقينن سوچيندا هوندو ته اها ڪهڙي قسم جي هن جي پريم ڪٿا آهي ڪهڙي قسم جي ڪهاڻي آهي ۽ جن جن مان هن کي خطرو آهي هنن اهو به ٻڌايو ته. ته اسان حڪومت سان اهو مطالبو ڪنداسين ته مهرباني ڪري هن کي تحفظ ڏنو وڃي ۽ توهان کان جيڪو ڪنوار جي پڦين الائي ماسين مان خطرو آهي ۽ هن کي علي گل ملاح مان سهراب سومري مان ۽ ٻيو ڪي مان توهان کي خطرو واحد مان سو مان اپيل ڪندم ۽ هن جو اهو ئي مطالبو آهي ته مهرباني ڪري هن کي تحفظ ڏنو وڃي ته هن کي تحفظ ڏيو.